او ظالمو پٽؤ! هي امڙيون ويچاريون جيئن ئي پٽن جي آسري ٿيون. توهان کي ڇا ٿي ويو آهي جو امان ويچاريء جي لاء توهان کي ٽيم ناهي. زال لاء ٽيم آ. ها ٻچن ٻارن جي لاء ٽيم آ. آل اولاد لاء ٽيم آ. بازار جي لاء ٽيم آهي. ها گهمڻ ۽ ڦرڻ لاء ٽيم آهي. واپار ۽ تجارت لاء ٽيم آهي پر امان پوڙهيء لاء ٽيم ناهي. امڙيون ويچاريون گهرن ۾ روئن ٿيون، پٽ ويهڻ جي لاء تيار نه. مان ڏي هڪڙو نوجوان آيو، زارو قطار اکرين مان پاڻي بهاري، روئي ڪري چوي پيو، چيس سائين ابراهيم! مان ڏاڍو درد ۾ ڀريو پيو آهيان، ڏک ۾ ڀريو پيو آهيان. دل چوي ٿي ته رڙيون ڪيان، دانهون ڪيان. مان چيو آخر ڳالهه ڇا آهي؟ چيائين سائين ابراهيم، منهنجي امان ويچاري پوڙهي زنده هئي. ها ها، مان هڪڙو پٽ امان کي. مان جنهن مهل رات جو دير سان وڃان ته امان ويچاري انتظار ۾ ويٺي آ. زال منهنجي سمهي پوندي، ٻچڙا ٻار سمهي پوندا، امان ويچاري ويٺي هوندي، مان اچان، يڪدم امان دروازو کولي ۽ فرمائيندي، ابا ڏي حال احوال، ماني کاڌي ٿي ڪنن نه، ابا ڏي حال احوال، طبيعت ته صحيح ٿي، ابا ڏي حال احوال، ايڏي دير ڪري ڇو آيو آهين، خير ته آهي؟ چيس سائين مون کي چڙ ايندي هئي، مان امان کي چوندم، امان ڇو ٿي مون کان ايڏا سوال ڪرين، ڇو ٿي انتظار ڪرين، سمهي پوندي ڪر. امان روئي چوندي، ابا مان هن دل کي ڇا ڪيان، دل تڙپندي آ ته الله منهنجي ٻچي ڏي خير ڪري، دير ٿي وئي آ، حالات به صحيح ناهن، پر مان توکي دعائون ڏيندي آهيان. مان وري ڪاوڙ ۾ چوانس، امان سمهي پوندي ڪر، منهنجو انتظار نه ڪندي ڪر. پر مان چوانس، پوء به امان نه مڙي، ويچاري ويٺي هوندي هئي رات جو دير تائين، جيستائين مان نه اچان. وري صبح سان جنهن مهل اٿي، وري اٿڻ سان ئي وري مون ڏي اچي، وري مون کي چوي، ابا وڃين ته ناشتو ڪري وڃجان، ابا وڃين ٿو ڊوٽيء تي، مانڙي کائي وڃجان. او ابا وري رات جو ساجهري اچڻ جي ڪوشش ڪجان، مون کي انتظار ٿو ٿئي. چوي پيو، چيس سائين ابراهيم، مان کي ڪاوڙ پئي اچي، مان کي شيطان جوش پيو ڏيرائي، مان امان کي چوان، امان ايڏو ڇو ڀلا تون مون کي پريشان ڪندي آن؟ ويچاري امان نماڻا نيڻ ڪري مون ڏي تڪيندي هئي، ڪمري ۾ ويٺي هوندي هئي، سڏ ڪندي هئي. مان ڪن لاٽار ڪري هيڏهون جو هوڏي، هوڏهون جو هوڏي هليو ويندو هوم. امان ويچاريء جي سڏ تي نه ايندو هوم. هاڻي سائين امان ويچاري دنيا جو جهان ڇڏي وئي آ. هاڻي ٿي خبر پئي ته امان ڪيڏي حيثيت واري هئي. امان ڪيڏي ها گهر جو سينگار هئي. امان ڪيڏو گهر جي آبادي هئي. الله اڪبر ڪبيرا سائين ابراهيم هاڻي امان پوڙهي وفات ڪري وئي آ. مان رات جو دير سان نٿو وڃان گهر. ساجهر ٿو وڃان دير سان وڃان ٿو ته امان نظر نٿي اچي. اڄ هاڻي مون کي پڇڻ وارو ناهي. ماني پڇڻ وارو ناهي. صحت پڇڻ وارو ناهي. اڄ مون کي ڪوئي رات جو دير سان دروازي کولڻ وارو ناهي. گهر واري سمهي ٿي پئي، ٻچڙا سمهي ٿا پون. صبح سان ناشتي پڇڻ واري ڪو ناهي. هاڻي سائين مان روئان ٿو، وڃان ٿو امان جي ڪمري ۾، امان جو ڪمرو به مون کي کائڻ ٿو اچي. هاڻي روئان ٿو، وڃي امان جي ڪمري ۾ ويهان ٿو. روئان ٿو ته ڪاش امان اچي واپس. امان کي مان زور ڏيان. ڪيئن امان ويچاري ڪمري ۾ ڪنڊ وڌيون ويٺي هوندي هئي. ڪيئن تڪيندي، ڪيئن سڏيندي. مان لاپرواهي ڪندو هوم. هيڏانهن جو هوڏي. هوڏهون جو هوڏي ڀڳو ايندم. الله اڪبر ڪبيرا ايڏو ته ان روئي روئي مون کي حال ٻڌايو جو منهنجي اکين مان به نار وهي پيا، مان به روئي پيم. چيائين سائين هاڻي وڃان ٿو امان جي قبر تي، رڙيون ڪري امان کي سڏيان ٿو، دانهون ڪري هاڻي چوان ٿو ته جيڪر منهنجي امان اٿي اچي ته مان امان جي خذمت ڪيان، امان کي زور ڏيان، امان سان ڪچهريون ڪيان، امان سان ڳالهايان. سائين هئي ته امان جو قدر نه هو، هاڻي وئي آ ته خبر پئي آ ته امان جي ڪيڏي حيثيت آ، امان جو ڪيڏو وڏو مان آ، ڪيڏو وڏو قدر آ. سائين مون سائين ابراهيم ماڻهن کي واعظ ڪر، نوجوانن کي واعظ ڪر، چوين ته پنهنجي امان ويچاريء کي تڪليف نه ڏين، امان ويچاريء کي ناراض نه ڪرڻ، امان ويچاريء کي ها گاريون نه ڏين، امان ويچاريء کي ٽيم ڏين، پنهنجيء کي امان سان ويهن، ڪچهريون ڪرن، زورڙا ڏين، امان جو قدر ڪرن، ائين نه ٿئي جو مان وانگر پوء روئيندا وتن.